السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی بلوچستان ءِ بلوچاں، ما شما دل ءِ جلکے وش دیں کہ من دنیا زاں، من یار باشے مردمی، یک غریبی ہوں، بلے یار باشے ہوں۔ چونکہ سیول اسپتال ءِ بارا باز مھلوک ءَ گپ جتا، منا باور نہ بوتا کہ ایشی سرنج نے، پیناڈول گولی نے۔ دوشی منی واجہیں بچ کستریں طبیعت ناسازا، تپا بیوڑ کتگا، مچی 2022، 2022 نا، 2022، 11 ماہ، 11 تاریخی۔ صبح 6 بجہ آزان منا واب نیت کہ من چکے حالت من دیتا، من دلا کشتگ من چکا وتی کراچی ببریں۔ ما کیچ اسپتال ببرنی، ما پی آئی اسپتال ببرنی۔ ہاں، بلے من دلا کشت، من دست نہ رستا۔ نوں ما چارتا کہ مرچی مئے صحت وزیر سید عیسیٰ شاہ صاحب، من ترا دل ءِ جلکی ءَ وش اتک گوشن۔ تئی گوں پی ایس ءَ من ترا مبارک بات دیں، تئی سیول اسپتال ءَ کہ سیول اسپتال تو انچو روشنا کتا شاہ صاحب کہ یک پیناڈولے نی، یک سرنجے نی کہ ڈاکٹر ما گھنٹے ءَ اوشتاتگ انت۔ مرچی سلامتی مردمے سیول اسپتال ءَ برو میری۔ نہ کہ آ بیمار یا بیمار ہو، ساری آ بیمار۔ شتگوں اودا بھئی ڈاکٹر بیارے۔ ڈاکٹر واب پاد کتا۔ ڈاکٹر اتکا کوچنڈانی چو نشئی پیما۔ اتکا نادیتا چک۔ کم سے کم گونڈو یا کم سے کم گونڈو چی تپی ہے۔ تو کم سے کم چک کم بچاری، چی ششٹوی، چی چیزی۔ لکھتے چٹی منا داتی۔ یہ چرچی ہے گئی۔ یہ تعویذ تو من داتے شہ آپا بکی بوری، اگاں گورے بکی، اگاں دستے ببندی، گوشی دا وزیر مارا دوائی نہ داتا، ایم ایس مارا سرنج و سوچے نہ داتا، پر بزوری، نزوری، وتی چکا بر پی آئی آ۔ بگو افسوس، افسوس کہ مچ ما تاجر بوتی، ما سیول اسپتال نیتکوں۔ تو شاہ صاحب ہے، ما ترا دل ءِ جلکے گپا گوشگ لوٹیں، تو صحت وزیر ہے۔ بغیر صحت وزیر تو من غریب ہے دوستوں۔ تو مرچی صحت وزیر ہے کہ مرچی یک اسپتال یا سیول ہے گا، یہ کاپرے بندگ نہیں، بلے کاپرے بستا۔ ادا مردم الدی پاٹ نہیں کہ مردم ادا کے نندی شوق ہاں۔ مرچی تو یک اسپتال ہے، تو صحت وزیر ہے شاہ صاحب، گوتی پی چنہ بزاں ایم ایس آ، مترا دات کن۔ یک پیناڈولی مبی اسپتال تو، یک سرنجی مبی تو نوکری کلام بہ برا۔ دگہ چیزا مشکل نہیں۔ بلے یک سیول بغیر وزیرا ترا اللہ داتا تو مخلوق غریبانی سہولت بکن۔ من ترا خوش آمدید دیں، ترا ما داد صحت وزیریا گوتی ایم ایس آ منتوار وجہ۔